سلام يا عز، سلام يا عز، سلام يا عز، سلام يا عز، سلام يا عز وظلام سكن جدة، يا معجب بشعري ويا عاشق أبيات. لو قال عطني سمي يا أبوك ما رده، هذه حقيقة ترى ما هي مروات. سلام يا عز وظلام سكن جدة، يا معجب بشعري ويا عاشق أبيات. لو قال عطني سمي يا أبوك ما رده، هذه حقيقة ترى ما هي مروات. ثلاث مرات أسوق العذر وترده، ما هي عوايدك تلقاها الرسالات. والشي لا زاد حده ينقلب ضده، وعندي ما تجهل معزك أنت بالذات. ثلاث مرات أسوق العذر وترده، ما هي عوايدك تلقاها الرسالات. والشي لا زاد حده ينقلب ضده، وعندي ما تجهل معزك أنت بالذات. ماني بعزن لا أقولك تحسده، هل فيك وأقول ما فاتت برمات. لكن ما في شيء يوزم الصدى، غلطة من المطبعة لا بدها تاتي. ماني بعزن لا أقولك تحسده، هل فيك وأقول ما فاتت برمات. لكن ما في شيء يوزم الصدى، غلطة من المطبعة لا بدها تاتي. ترى يعدك خوي حازة الشدة، وإن ولا بنهي الموضوع سكات. لاني بمنكر معاريفك قبل مدة، نكر المعاريف ما هو من حركات. ترى يعدك خوي حازة الشدة، وإن ولا بنهي الموضوع سكات. لاني بمنكر معاريفك قبل مدة، نكر المعاريف ما هو من حركات. واللي يعذرب خويه لعن ابو خده، جعلك موفق وبلغكم تحيات. ما دام جدر الغلا جاه الهوى هده، الله يعوض علي في بلكاتي.